السلام علیکم ویورز، کیا حال ہے؟ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا ودا کریں؟ تتر ودا نپیں۔ تتر نپے نہیں؟ ہاں۔ ٹویل تے پڑا آیا، ویکھو ٹویل۔ تاں کھوہ وکھیندے ہیں، ساݙے کول کتنا کھوہ جھکا۔ تقریباً 10، 12 فٹ۔ اے ݙیکھو، پکھا تلے پئے۔ پیٹر ݙیکھ ٻدھا کھلا ہویا۔ اے کلینڈر کجے نے، کیونکہ ساݙے کول ہنیر وغیرہ زیادہ آندے نا۔ ریت شیت نہ پووے۔ اے کلینڈر ہے۔ ٹینکی ہو ڳئی ڈیزل والی۔ نال کپ تے تلے لڳی ہوئی ہے۔ سائیڈ تے ککر کپے پئے۔ یار، اس سائیڈ تے پہلے رقبہ بݨیا ہویا ہے، ایݙے نواں بݨدا ودا ہے، او تہانوں وکھیندے ہاں۔ اس نواں بݨݨ لڳا پیا۔ ڈرائیور ہور چاہ پیندے پئے۔ لک چیک پئے کریندے۔ رقبہ بݨدا ودا ہے نا۔ ادھر دیکھو، بابا ہی آندا پیا۔ ٹریکٹر سائیڈ تے کھڑا ہے۔ بݨݨ لڳا پیا۔ ویور ہک ہور ٹویل، اے ویکھو، اس دا نظارہ چیک کرو۔ ویور اٹھ ٻدھے کھڑے۔ گوارے دی گڈائی تھی پئی ہے، گوارا ڄمیا پیا ویکھو۔ اونٹ ویکھو کھڑے۔ ویکھو کٹی تے ماچ پاݨی پیندیاں کھلیاں۔ کٹی ماں لیوݨ لڳ ڳئی۔ کٹی لیوݨ پئے۔ ٹیوب دے وچ آ ڳئی۔ ٻکریاں وی وارے کھادیاں۔ وچھا کھلا ہے ویور، وچھا۔ اچھا، ݙردا ہے ویور۔ ویڑھے چ آ رہی ہیں۔ ویور پہلوان ہور کھانا کھا رہے ہیں۔ کتنی سپیڈ ہے بہن دے کان دی۔ سپیڈ چنڳی ہے کھاوݨ کھاوݨ دی۔ مشین ٻولے ہی آنے دے کتر ایک۔ کیا مسئلہ ہے؟ ایک ودا دی چو کملا ڈانڈ کرتی۔ چھکو، چھکو، چھک۔ ہک روٹی لڳی ڳئی ہے؟ واہ۔ اچھا چھڑائی ودا۔ ہاں۔ کݙے بھائی دا؟ ݙاڑھی منݨ والی وی آتی۔ یار پاݨی آ ڳیا۔ ہاں، پیوے سے ہکے ساتھ پیوݨے۔ ہکے ساتھ۔ ہاں، ہکے ساتھ۔ شاباش، شاباش، رکھ ڳئے۔ تیری کانوں لے۔ بس چا کر ہݨ۔ روٹی دی۔ ہور تھوڑی کھاوݨی۔